ابے درو زر ہمدا کوٹتاں۔ انگا اشیے بٹن لوٹی، اشیے بورڈ لوٹاں۔ انگا کلر کار استیں، چیے رنگ و روگن۔ چے کنا یار میں؟ شیکا بھی منا آؤٹ کو۔ چلو اللہ مالک ہے۔ وعلیکم السلام۔ او میں اتکا چارگا۔ بلے زر بھی ختم بیتاں۔ درو ہمیں کار کتگا تو؟ لالا پریشان مبے، ہرچی زر است درو من جتا۔ ابے تو درو زر جتا؟ پوا ہچ نیشت۔ ہرچی است تا لالا درو من جتا، تو پیسہ سنبھالو کے نئے۔ اگا اے زر تما مچتے نا، تو ڈنگران چیر رہتے مرچی۔ وے تو درو زر انگا ادا جتا؟ من انگا ہما دیوال ء لچینگی ء، ہما ایل ای ڈی کہ ہما من انگا جنگی ء، ہما کار گاڑی نے، کار گاڑی انگا من ہما گرگی ء، تو درو زر ادا جتا۔ یعنی من چے پہ می ایل ای ڈی ء بگراں لچینگ والا، چے پہ من کار گاڑی ء بگراں؟ تو ہچ زر نہ بچینتا ہوا۔ لالا، ٹی وی، گاڑی، درو بیا رواں۔ مزنی چیز لوگ ایں۔ اے آ تو سب کچھ آ۔ اے نے کجا روے تو؟ اے ابر تو بلدے نے کو۔ چلو اللہ مالک ایں۔ مرو ناصر جان اتکا دبئی چے۔ مرو آئیے ٹگے نہ چیزو کے پیسہ آئیے جانا چے کشاں۔ کارا اللہ مالک ایں دے جنے نے گڑا۔ صحیح ایں گڑا؟ وش ایں گڑا۔ تو ہمدا بوشت گڑا لوگ خیال بکا ما کایاں۔ مرو ناصر کرا چکرے جنے کایاں۔ جی اللہ۔ کہ ہمیں ساجد شومیں وجہ چہ شر شر دبئی کارے تھے، مارا بھی کشیں تھے کارا چے نہیں۔ ایشے بیا ادا باغ والا مارا کوڈالے دستنگا بھی نہیں رہا، کوڈال تو کوڈالے آتی کائے برگا بھی نہیں رہا۔ چے کنے بس اللہ مرضی ہر چیز۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ سرور جان چون ہیں؟ ٹھیک ٹھاک ہے، برابر ہے؟ شکر، شکر، جوڑ دگے۔ ناصر جان، تو حال کاں؟ تو جوڑے، شر جوڑے با؟ اللہ کرم ہے، احسان ہے، تو چون ہے بارے؟ منا ببخش، ما باز روچ رند اتکوں تی کرا۔ او، منا ہمشی دوشی حال رست کہ ناصر لالا اتکا دبئیا چے۔ صحیح۔ ہاں، تو حال کاں باری چون شمے وریں، کارے چے بو، ما اشکتا تو آؤٹ بوتا اتگے۔ آؤٹ و بئیں، انچیں مردمے کہ مارا گون بیتا، ہمیں ساجد نہ شوم۔ ساجد بامری؟ بامری۔ اشی وجہ چے ما بھی آؤٹ بیتے۔ نی گر کے مارا ادا کسے نہ کارا داری، نہ باغ والا بھی مارا گلے نہ گیا، تاکہ ادا کا باغ تو باغ، آتی کا والا بھی مارا دست چلگا نہ لگا۔ تو بگو اے حال ہے میں۔ ادا کوڈالے جنگا بھی کارا نہ پرمائنا۔ نہ پرمائنگا، نہ لگا ہچ۔ بزگ کتے یل داتے، ما بزانتے نے۔ چون مارا بزگ کا، ما اشیا وتی ہمراہ نہ کتگا۔ بس ہمے حالت ایں ادا پاکستان ءَ، ترا خبریں ادا کار است ایں، مئے شمئے واسطہ نیاں۔ اچھا، وجہ چی ایں؟ آخر آؤٹ شمارا چیا کتے دوئینانا اور؟ وجہ ہمشیں، بس ساجد ہر جگہ اوشتی وتی ہبراں کن۔ اچھا، گپ چی ایں؟ گپ اشیں کہ اے شومیں ساجد ءَ چے کتا ترا خبر ایں؟ ہاں۔ شے کہ اشترا گتا انچو مشونک وارنتے ڈکے۔ ابھی سبزیں بلکنا؟ سبزیں مشونک انچو۔ نی ہمے اشتر 1.5 ماہ کوما ءِ تہا ایں۔ ابھی انگا 1.5 ماہ اشتر کوما ءِ تہا ایں؟ کوما ءِ تہا ایں۔ بچار نا بزگے کو نا مارا۔ شریں، اے دبئی ءَ چہ آؤٹ کرتا، زندگی ءَ چہ آؤٹ نہ کرتا شمارا۔ قسمت شریں۔ قسمت شریں والا۔ بس اللہ ہرچی ءَ را شریں عقل بداں۔ تو ما اتکگاں ناصر جان۔ ہاں۔ ببخشے کمے منی دست تنگ آں نا۔ من گوں رواں ناصر ءِ کرا، بلے نی بقول تئی نی تی وتی حالات انچاں۔ چلو، اللہ بہتر کن۔ اللہ خیر کن۔ او، اللہ خیر کن۔ ہاں، ما تو چونے گڑیا؟ شکر جوڑے؟ آؤ؟ ہاں، اے جوڑے۔ ناصر جان وشی مدر کن آؤ۔ شر ہے۔ شر ہے نا؟ ببخش نا۔ او، نی ساجدہ چے بچ، ہاں، اے۔ ساجدہ چے منا سجیں زندگی ہے بچگی۔ یک روچے گپ نہیں۔ او، بالکل صحیح۔ وش ہیں۔ وش۔ ناصر! او ناصر! پہچانا آواز ہے۔ منا لگی ہمیں ساجد شوم ہے۔ اگر ہمیشہ تو گڑا توکا پترگا نیلانے۔ اڑے ناصر، اڑے ناصر، پچی کم، اڑے تے گونا کار ہے یار۔ کار ہے تو نہیں، ایکا تو مزن بیت گئے یار، تو منا گندے گیٹا بند کنے یار۔ گندا گیٹا بند کنا، دیکھے چے کنا۔ تو گونا کار ہے تو برنا تو صحیح۔ بیا نندے تا بیا۔ دبئی ءَ چے تو مارا آؤٹ کنے، نی چے کنے یہ دات کگے۔ تو بر رہے تو صحیح تو کار ہے یار، تی گونا تو بیا تو سن، تو بیا نند، بیا تو یار، تو چکا تو نہیں زانے یار۔ نند دا، تی گونا کار ہے ہستے، میں کار ہے ہستے، میں یاد کگا ادا ما۔ ارے یار، نی ادا بھی منی سایہ کشے۔ تو بگو ناصر جان، نی منی قصور ہے، نی شپے 3 بجا۔ شیکا منا پکی داتگاں برو جانورا وارے اشترا۔ نی شپے 3 بجے کجام جانورا نہ مردم دوائی وارے نیت۔ تو منا بگو۔ ما ایر کتوں تی سارونا۔ بل سارونا مشوک بھی ایر اتاں۔ ما آ شپے نے اٹھی 3 بجا پاد اتکاں وابا گچا تاں۔ ما ہمے پکی ءِ جاگہ مشوک زورتاں، شو واریں تو ملیں تو آپاں گو۔ اشترا ما واریں تاں۔ ما صوبہ پاد کن چارا اشترا ٹانگ چو چستاں۔ تو بگو منی قصور ہے۔ نہ، تی قصور نہیں ابا۔ غلطی تو شیکے گے نا۔ ترا کارا داشتے۔ یار تو پدا تو منا میاری کنگے۔ تو دعا بکا میں ٹانگ شیکا چست نہ کتا، ما خیر سلامتی پاکستان رستے۔ ناصر جان، اے ہبر تو راست گوشگے۔ جانورانی معاملہ شیک بڑا سختاں۔ تو نی بل وتی چربکیا، تو حال کا تو کیا اتکگے دا؟ تو یار ناصر جان، ترا و خبر میں چے وجہ اتکگا۔ منی خواہش ہے یار، یک ایل ای ڈی گرگے۔ یا کار گاڑی گرگے، کچھ بزنس کنگے۔ بلے اے براتا سجے میں وابے سر آپ ریت۔ اے پیسہ ما را داتا چی انچو چٹتگا، جیسے آجوج ماجوج چٹتگا۔ یک روپے بھی ناصر جان منی واسطہ نہ بچتا۔ تو وت بگونی من چے بکناں ناصر جان؟ تو وتی فلسفہ ءَ بند کن، وتی کہانیانی اصل گپا بگو، اصل گپ تو چی اتکگے؟ ترا وا خبر ہے ناصر جان، ما اتکگاں ادا، اگر تی کرا ہستیں لکے ڈیڑھ منا بدے، ما یک کاروبارے کناں۔ چے کاروبار کنے؟ کاروبار ہمیں مرگ دکانے پچ کنے، بریانی دکانے پچ کنے، گزارا کنے ہوتی یار۔ ناصر جان، ترا وا خبرے نی، من تئی روگ وا نہ بی۔ منی تئی ویزا ءِ سرا دوستیں ٹپا لگتا ہمیشہ واسطہ۔ بس ساجد جان، من تو کاروبارا چہ نی شتگے۔ سمجھتے نا، اگر منی کرا زرے بیتے، انہوں باغ والے کرا من نشتگ اتاں۔ ابا کسے مارا کوڈالے کار مدا گڑا بس ہے نا۔ انچو ترا یاجوج ماجوج چٹتا نا، انچو منا۔ سمجھتے نا؟ ابے ساجد، منی خیالا ادا تئی دال نہ گرا دی۔ تو چون کتا بر رہیں دگہ نیمگے جگاڑے کنے شرتریں۔ ابا کئی گنا ابرے، کوپگے سر پرشتانی گنا ابرے کہ؟ ان یار، ما وتی خیالانی توکا گار اتاں۔ کمو سوچاں مان گورا۔ صحیح ہے گڑا، وشے گڑا ما رواں دگہ نیمگے چاراں جگاڑے کناں۔ صحیح ہے؟ ہاں۔ وشے گڑا۔ چاراں دگہ نیمگے گڑا جگاڑے کناں۔ اے مئے حال ایں۔ براتا گو جاگہ با مکاں، بلے ما براتے ہبر نہ گتاں۔ مرچی منی سر کپتا رشکیاں گو۔ لا لا لا، لا لا لا۔ اڑے ساجد۔ اڑے ناصر جان، رکشہ مکشہ چے اے؟ یار، چے بکناں ناصر جان؟ اڑے واہ۔ ما ضد کو وتی براتاں گوں۔ ما گو یار منی حصہ ءَ بدے۔ ہاں۔ حصہ ما زو، پیسہ درو ما اڑینتاں۔ اے چیزو کہ بچتگا، ما چیزو کا ما خراب کنگا چے شرترا ما گو رشکہ ءَ گراں۔ وتی روزگار ءَ کناں، گزر سفر منی بی۔ باز شر کو، باز شر کو۔ اودا چہ عرباں ترا گل انت، ادا چہ ترا براتاں گل انت۔ کجی تی کار گاڑی، کجی تی ایل ای ڈی، کجی تی بزنس۔ ہمیشہ۔ مرچی اگاں من ضد مکتے براتاں گوں نا، منی اے حال نہ بیتا ناصر جان، ترا من چے بگوشاں؟ ہمکا تئی قد نا، ہما حسابا تو چادر پہلے، صحیح ہے نا؟ مرچی تو شر بیتے، مرچی تئی حال نہ بیتا۔ او ناصر جان، تو راست گوشگے۔ مرچی اگاں ما براتے ہبر بگتے نا، مرچی منی اے حال نہ ناصر جان۔